سيهان سهڻي هٿن تي ترڻ لڳي. وچ سير ۾ ڇٽي پير جي مصلي تي هٿ لڳا. ٻانهن مان جهلي چوڻ لڳو، سهڻي! تون روز ٿي اچو هتان منهنجي نماز ڀڃين. ڪجهه خيال ڪر. جڏهن مرشد مون کي الله جو قسم آ ته هتي توکي مون ڪڏهن به نه ڏٺو آ. ڇو ته آئون ڪنهن انسان جي عشق ۾ ٿي وڃان، تون الله جي عشق وارو مون کي روز ڪيئن ٿو ڏسين؟ هي پروڊڪشن ڪريم الدين چانڊيو جي طرفان پيش ڪئي پئي وڃي. منهنجي ڀلا نماز جا وقت ڇڏي پوء ايندي ڪر. جڏهن مرشد منهنجا به ٽائيم ٻڌل انهن ٽائيمن تي آئون به ميهار سان ملاقات ڪندي آهيان. مهرباني ڪري انهن ٽائيمن تي تون اچ نماز نه پڙهندو ڪر. اي سهڻي ڀلا اهي تنهنجا ڪهڙا ٽائيم آهن؟ سيان ٽائيم ٿي ٻڌائي ته هنن ٽائيمن تي تون منهنجي ڪا به رڪارڊ نه ڪر. ڪهڙا ٽائيم؟ جڏهن سانجهي سهماڻي عصر.